Ciao cari amici e cari amiche, gli studenti e le studentesse del terzo anno superiore. Di nuovo ci incontriamo nel nostro programma Italiano per Tutti per spiegarvi il programma del nostro libro di italiano Junior 3 con il professore signor Muhammad. Ciao signore! Ciao signora Jaelan, a lei, a tutti gli studenti. Cari alunni, oggi vi presentiamo il programma della lingua italiana per il terzo anno. Spero che vi sia utile e apprendiate qualcosa di nuovo. Ora facciamo un ripasso generale. Cominciamo subito. Allora, vediamo insieme come possiamo usare gli articoli determinativi e gli altri indeterminativi con i nomi. Vediamo. Gli articoli determinativi. Adawet tarif. Il singolare maschile, del mufrad del muzakkar, e il plurale maschile, del jam' al muzakkar. Il primo articolo per il singolare maschile è il. أول أداة عندي للمفرد المذكر هي il. بتستخدم مع الكلمة اللي بتبدأ بحرف ساكن والجمع بتاعها i. Per esempio, il ragazzo, i ragazzi, il padre, i padri, il libro, i libri. Il secondo articolo è lo. تاني أداة عندي هي lo والجمع li. بتستخدم مع S più una lettera consonante S وبعدها حرف ساكن ومع الزيتا. Per esempio, lo studente, gli studenti, lo sport, gli sport, lo zio, gli zii, lo zaino, gli zaini. Il terzo articolo è l'apostrofo والجمع لي. بتستخدم مع كلمة مفرد مذكر بتبدأ بأنا لترا فوكال بحرف متحرك زي لاميكو لي أميتشي لالبرو لي ألبري. السنجلار فيمينيلة المفرد المؤنس البلورال فيمينيلة الجمع المؤنس. البريمو أرتيكولا إيه لا. أول أداة عندي هي لا والجمع لي. بتستخدم مع كلمة مفرد مؤنث بتبدأ بحرف ساكن زي لا مادري لي مادري لا ستودنتسا لي ستودنتسي. السيكوندو أرتيكولو إيه الأبوستروفو وبتستخدم مع كلمة بتبدأ بحرف متحرك الجمع منها لي. بير إزامبيو لاولا لي أولي لاميكا لي اميكي. لي ارتيكولي انديترميناتيفي ادوات النكره. السنجولاري ماسكيلي المفرد المذكر. اون بتستخدم مع كلمه مفرد مذكر بتبدا ب اون لترا كونسونانتي او اون لترا فوكالي ساكن او متحرك. بير ازامبيو اون اميكو un attore, un film, un panino. Uno, أدات نكرة بتستخدم مع المفرد المذكر اللي بيبدأ ب S più una lettera consonante S زائد حرف ساكن أو زيتا. Per esempio, uno stile, uno stivale, uno zaino. Il singolare femminile. Una. أداة نكرة للمفرد المؤنس بتيجي مع الكلمة اللي بتبدأ ب una lettera consonante حرف ساكن. Per esempio. Una scuola. Una canzone. Il secondo articolo indeterminativo. Un apostrofo. للمفرد المؤنس اللي بيبدأ بحرف vocale متحرك. Per esempio. Un'arte. Un'immagine. Gli esercizi. Cellulare di Elisa è nuovo. Il, la, le. هنلاحظ ان cellulare مفرد مذكر بتبدأ بحرف C una lettera consonante يبقى الإجابة هي il. Hai visto telefilm ieri? La, il, le. Telefilm,
الكلمة آخرها قلنا لترا كونسونانت حرف ساكن، فهي مفرد مذكر بتبدأ بالتي وهو حرف ساكن، يبقى الإجابة عندي il. Lezione di oggi è interessante. Le, i, la. Lezione أي كلمة آخرة على المقطع tione بتكون مفرد مؤنث، يبقى الإجابة هي لا. Programma è finito alle 10. Il, i, la. كلمة programma آخرها ما فهي مفرد مذكر، هتاخد il. Alessia è cantante del concorso. Il, la, le. أنا عارفة إن أي كلمة آخرها أنت بتنفع للسنجولاري فيمينيلي أو ماسكيلي، للمفرد المذكر والمؤنث. أليسيا مفرد مؤنث يبقى هتاخد لا. الكالتشو إيه سبورت مولتو فاموزو. أون، أونا، أونو. سبورت مفرد مذكر بدأ بإس زائد حرف بي وهو حرف ساكن، يبقى الإجابة أونو. كويستا إيه جورناتا إمبورتانتي. Una apostrofo, una, uno. Giornata, mufrad muannas, bada bharf il G, huwa una lettera consonante, yibqa l'ijaba una. Marco è amico molto gentile. Un apostrofo, uno. Aizin nilahiz kelmet amico hiya mufrad muzakkar, bada vokali, l'ijaba hiya un, lan l'un apostrofo lil muannas faqat. Dino scrive mail a Giulia. Un apostrofo, una, uno. أي كلمة آخرها حرف ساكن بتكون مفرد مذكر ما عدا mail فهي مؤنث، فالإجابة una. Dino scrive messaggino a Paolo. Uno, una, un. Messaggino مفرد مذكر بدأ بحرف الام يبقى الإجابة un. Allora, impariamo insieme gli aggettivi regolari e gli aggettivi irregolari. Come possiamo scegliere l'aggettivo giusto? Vediamo insieme. Gli aggettivi. الصفات. Il singolare. Il mufrad. O. الصفة اللي آخرها O بتكون للمفرد المذكر. A. الصفة اللي آخرها A بتكون للمفرد المؤنث. A. الصفة اللي آخرها حرف A هي un aggettivo irregolare صفة شاذة بتيجي للمفرد المؤنث والمذكر. البلورالي الجمع. الأو بتتحذف وبتحط إي. الأ بتتحذف وبنحط إي. الأي بتتحذف وبنحط إي. باولو إي بيلو. بيلو صفة عادية آخرها أو للمفرد المذكر. ماريا إي بيلا. بيلا آخرها أ للمفرد المؤنث. إي راجاتسي سونو برافي. برافي آخرها إي للجمع المذكر عشان إي راجاتسي جمع مذكر. لي راجاتسي سونو برافي. برافي آخرها إي عشان لي راجاتسي جمع مؤنث. لي أدجيتيفي إيريجولاري الصفات الشاذة زي ماركو إي جنتيلي. جنتيلة صفة آخرها حرف الـ A لكنها بتنفع للمذكر وللمؤنث. أليسيا إي جنتيلة. هنلاحظ إن ماركو وأليسيا أخدوا نفس الصفة. ماركو إي أليسيا سونو جنتيلي. ماركو إي أليسيا جمع مذكر عشان كده جنتيلي أخدت إي. لي أدجيتيفي ريجولاري الصفات العادية. بوونو طيب. بيلو جميل. نوفو جديد. برافو شاطر. فريدو بارد. كالدو ساخن. بيكولو صغير. التو طويل. فاموزو مشهور. لونجو طويل. كوريتو صحيح. لي أدجيتيفي إيريجولاري الصفات الشاذة. جراندي كبير. جنتيلي مهذب.
intelligente, ذكي. giovane, شاب. interessante, شيق. importante, هام. triste, حزين. felice, مسرور. facile, سهل. difficile, صعب. cortese, مهذب. scortese, غير مهذب. forte, قوي. il video game è nuovo, nuove, nuovi. il video game كلمة مفرد مذكر عرفت منين؟ من il أداة تعريف للمفرد المذكر. يبقى الإجابة هي nuovo. i film italiani sono bello, belle, belli. i film italiani كلمة جمع مذكر يبقى الإجابة عندي هي belli. la capitale grande, belle, bello. هنلاحظ إن la capitale كلمة مفرد مؤنث، grande هي صفة شاذة للمفرد المؤنث والمذكر، belle صفة عادية بس جمع مؤنث، bello صفة عادية ولكن مفرد مذكر، يبقى الإجابة الصحيحة هي grande. i capelli di Giulia sono neri, rosse, bianca. لازم ألاحظ إن أنا بوصف في i capelli مش في جوليا. i capelli جمع مذكر يبقى الإجابة هي neri. la voce di Dino è forte, belle, fantastiche. la voce مفرد مؤنث، أنا هنا بوصف la voce مش بوصف دينو، يبقى الإجابة هي forte لأنها الصفة الوحيدة اللي بتنفع للمفرد المذكر وللمؤنث. la signora è gentile, allegre, simpatiche. gentile هي مفرد مؤنث ومذكر، allegre جمع مؤنث، simpatiche جمع مؤنث، يبقى الإجابة هي gentile. le espressioni di luogo، تعبيرات المكان. dentro، داخل. fuori، خارج. sotto، تحت. sopra، فوق. qui، هنا. lì، هناك. davanti a، أمام. dietro، خلف. a destra di، على يمين. a sinistra di، على يسار. vicino a، قريب من. lontano da، بعيدا عن. accanto a، بجوار. di fronte a، في الجهة المقابلة. dentro è uguale a in. dentro بتساوي in، الاتنين بمعنى داخل أو في. الفرق إن dentro مش بتدمج مع أداة التعريف ولكن in بتدمج مع أداة التعريف. نشوف مع بعض. le chiavi sono dentro la borsa. لو لاحظنا هنا dentro جاي مفصولة عن la اللي هي أداة تعريف لبورصة. le chiavi sono nella borsa. هنلاحظ مع بعض إن nella هي عبارة عن in زائد la أداة التعريف لكلمة بورصة، هنا اتدمجت لأن in لازم تدمج مع أدوات التعريف. io metto i libri dentro lo zaino. dentro lo مفصولين. io metto i libri nello zaino. nello هي عبارة عن in زائد lo كأداة تعريف لكلمة zaino ولازم يدمجوا مع بعض. sopra è uguale a su. sopra بتساوي su في المعنى، الاتنين بمعنى فوق أو على، ولكن sopra ما بتدمجش مع أدوات التعريف، su لازم تدمج مع أدوات التعريف. la rivista è sopra il tavolo. sopra il مفصولين. أما la rivista è sul tavolo. sul هي عبارة عن su زائد il كأداة تعريف لكلمة tavolo. Dino dorme sopra il letto. sopra il مفصولين. أما Dino dorme sul letto. sul هي عبارة عن su più il كأداة تعريف لكلمة letto. La prima puntata parliamo dei nomi. In italiano ci sono due generi di nomi, maschile e femminile. Vediamo. I nomi. In italiano ci sono due generi veri nomi, maschile e femminile.
هنتكلم دلوقتي عن الأسماء المذكر والمؤنث. ماسكيلا سينجولاري المفرد المذكر. فينيشي كل لترا أو بينتهي بحرف الأو. بريزمبيو على سبيل المثال. أميكو. راجاتسو. بامبينو. ما ci sono delle parole che finiscono con la lettera E. في كلمات بتنتهي بحرف الإي. بريزمبيو. Padre, ab, studente, طالب, professore, استاذ جامعي طبعا, signore, سيد او استاذ, giornale, جريدة, caffè, قهوة, ristorante, مطعم, latte, لبن, pesce, سمكة. animale, حيوان. maschile, plurale, جمع المذكر. ازاي نخلي الكلمة جمع مذكر؟ هنشوف دلوقتي. le parole che finiscono con la lettera O, الكلمات اللي اخرها حرف الO. oppure le parole che finiscono con la lettera E, او الكلمات اللي اخرها حرف الA. بنحذفها ونحط حرف الE. per esempio, amico, amici, ragazzo, ragazzi, padre, padri. femminile singolare, il mufrad muannas, واكيد طبعا عرفنا ان المذكر او المؤنث بيتعرف عن طريق اخر حرف. المفرد المؤنث finisce con la lettera A. per esempio, amica, ragazza, donna, امرأة. ما ci sono delle parole italiane che finiscono anche con la lettera E. في بعض برضو الكلمات المؤنثة اللي آخرها E طبعا لازم نكون عارفينها مع بعض. per esempio, madre, أم, classe, فصل, capitale, عاصمة, arte, يعني رسم أو فن, piramide, هرم, canzone, أغنية, chiave, مفتاح, سفنجة, أبو الهول, notte, ليلة, state, الصيف. femminile plurale, جمع المؤنث. come si fa la parola in plurale, ازاي تخلي الكلمة جمع مؤنث. per esempio, الكلمة اللي آخرها A تحول إلى A. per esempio, scuola, scuole, casa, case. la parole che finiscono con la lettera E, اما الكلمات المؤنثة الشواذ اللي آخرها E بنحولها إلى E. per esempio, classe, classi, chiave, chiavi. هل دي كل الشواذ اللي عندنا في المنهج؟ لا طبعا, في بعض المقاطع اللي ممكن تحدد بيها اذا كانت الكلمه ماسكيله او فيمينيله, مذكر او مؤنث. بريزمبيو نشوف مع بعض بعض المقاطع. بريزمبيو, اوري, الكلمات اللي اخرها اوري. بريزمبيو, بروفيسوري, كولوري. برضو المقاطع المذكره المقطع الي. بريزمبيو, جورنالي, animale, عليك stivale. منقطع مهمة جدا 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 المقطع ما. per esempio, cinema, programma, sistema. تراني ماما, في استثناء ما عدا كلمة طبعا اكيد عارفين ما عدا كلمة ماما. تمام. la lettera consonante, اكيد كلنا عارفين يا اولاد ان اللغة الايطالية بتنتهي كل lettera vocali, حروف متحركة. لكن لو الكلمة يا سينيور بتنتهي بلترا كونسونانتي تتعامل على انها, برافو عليك, مفرد مذكر. زي سبورت, بار, فيلم, كمبيوتر. لكن طبعا مش كل الكلمات, ترني ما عدا ثلاث كلمات, بلاي ستيشن, ايميل, بند. بلاي ستيشن, بلاي ستيشن, ايميل, البريد طبعا, بند, فريق موسيقي.
هنشوف بعد الوقت النقاط اللي بتحدد إذا كانت الكلمة مؤنثة فيمينيلا سينجلاري. إيه المقاطع عايزين نعرفها مع بعض؟ أول مقطع معانا تسيوني، زي بير إزمبيو ستاتسيوني لتسيوني، أوعى تنسى دول مؤنثين. زيوني زي ريفيزيوني تلفزيوني. المقطع كمان المقاطع المهمة تريتشي أتريتشي ممثلة، جوكاتريتشي لاعبة. دي المقاطع معانا اللي هي مفرد مؤنث. في معانا طبعا يا شباب كلمات تعتبر ماسكيلة أو فيمينيلة سكوندولا فرازة، تعتبر مذكر أو مؤنث على حسب الجملة. طب عايزين نعرف مع بعض المقاطع، إيه المقاطع دي؟ إيستا ده بيسموه مقطع محايد، يمشي الاثنين مذكر ومؤنث على حسب الجملة، زي جورناليستا تمشي معاك صحفي أو صحفية، توريستا سائح أو سائح. أكيد طبعا سامعك بتقول هتحدد نوعها إزاي سينيور على حسب الأدجيتيفو، مش فاهم يعني على حسب الصفة اللي معانا في الجملة. إيه تاني المقاطع المحايدة؟ أنتي بريزيمبيو كانتانتي مطرب أو مطربة، إنسيجنانتي معلم أو معلمة. Adesso parliamo dei pronomi possessivi. Il pronome possessivo dipende dal soggetto e dal possessivo. Vediamo insieme. I possessivi. Il pronome possessivo dipende dal soggetto e dal possessivo. طبعا عشان تختار ضمير ملكية صح لازم تعرف حاجتين في الجملة. أول حاجة السوجيتو الفاعل، تاني حاجة الاسم المملوك. طب نشوف مع بعض. لو كان المملوك ماسكيلي سينجولاري مفرد مذكر، أو فيمينيلي سينجولاري مفرد مؤنث. طبعا أكيد كلنا عارفين الضمائر إيو أنا، بريزيمبيو إيل ميو ليبرو كتابي. لكن لو مؤنث هقول لا ميا سكولا، برافو عليك. تو إيل تو ليبرو كتابك، لا توا سكولا مدرستك. لو كان السوجيتو بقى لوي او لي هو او هي، هنعمله ازاي؟ تمام برافو عليك. il suo libro كتابه او كتابها، la sua scuola مدرسته او مدرستها. noi il nostro libro كتابنا، la nostra scuola مدرستنا. voi في حالة ان السوجيتو او الفعل بتاع الجملة بتاعنا voi، il vostro libro كتابكم، la vostra scuola مدرستكم. loro il loro libro، سامعك برافو عليك بتقول كتابهم صح، la loro scuola مدرستهم. احنا اتكلمنا دلوقتي عن سينجولاري عن المفرد، هنتكلم دلوقتي لو كان الحاجة المملوكة جمع، ماسكيلي بلورالي فيمينيلي بلورالي. per esempio لو كان السوجيتو io i miei amici أصدقاء، le mie amiche صديقاتي، tu i tuoi amici le tue amiche صديقاتك، lui او lei i suoi amici le sue amiche، noi i nostri amici أصدقائنا، le nostre amiche أصدقائنا، le nostre amiche صديقاتنا، voi i vostri amici le vostre amiche، loro i loro amici أصحابهم أو أصدقائهم، le loro amiche. أكيد كل ملاحظ إن loro ما بتتغيرش، اللي بيتغير بس l'articolo determinativo أداة التعريف، لكن loro بتبقى معانا ثابتة زي ما هي. la famiglia العيلة، واحد قال لي سينيور إيه علاقة العيلة بالدرس؟ هنشوف مع بعض. نتعرف الأول على أفراد العيلة، كونشامو لا فاميليا بوي سبيجامو، نتعرف عليها بعد كده هنشرح. إيل نونو الجد، لا نونا الجدة، إيل بادري الأب، لا مادري الأم، إيل فيليو الإب، لا فيليا الإبنة، إيل فراتيلو الأخ، لا سوريلا برافو عليك الأخت، لو
الزيو العم لا زيا العمة الكوجينو ابن العم لا كوجينا بنت العم الماريتو الزوج لا مولية الزوج آخر فرد النيبوتي لا نيبوتي الحفيد أو الحفيدة L'aggettivo possessivo non è preceduto da un articolo quando è davanti a un nome di parente al singolare. يعني احنا ما بنحطش اداه تعريف مع افراد العائله في حاله المفرد، بس خلي بالك مع دلور، يبقى في المفرد ما بنحطش اداه تعريف مع دلور، ما al plurale si mette l'articolo، لكن احنا طبعا مع الجمع لازم نحط التعريف. طب نشوف مع بعض. Per esempio على سبيل المثال mio fratello è in Italia. ميو مش هو ده التعريف عشان فراتيلو فرد من افراد العائله المفرد اخي ان ايطاليا في ايطاليا il loro fratello è in Italia طبعا لو حد ملاحظ فراتيلو جاي مع لورو فلازم يتحط معاها اداه تعريف il اخوهم in Italia i miei fratelli sono in Italia واحد قال لي طب ازاي سينيور عشان فراتيلي افراد عائله جامعه لازم يتحط معاها تعريف يبقى افكرك بنحط في حالتين بنحط مع اللورو وبنحط مع الجمع لكن في المفرد ما بنحطش معاها نون سينيت الارتيكول وما بنحطش الاداه تمام برافو عليك ايزرشيتسي ها مين شاطر يحل معايا سكولا اي فيتشينا ميا il tuo la tua سامعك برافو عليك هيبقى الاجابه لا tua عشان سكولا دي مفرد مؤنث سكوندا فرازي Domani vediamo le cugine. Nostra, nostri, nostre. طبعا cugine افراد عيله بس خلي بالك دي جمع مؤنث يبقى لازم تحط معاها اداه تعريف هيبقى الاجابه الصح وكوجينه جمع مؤنث تبقى nostre اجابه صحيحه. Numero 3 3 vedo spesso zia. وخلي بالك فاكر الزيا افكرك بيها زيا عمه افراد عيله. هيبقى الإجابة لا ميا ميا ليه ميا مين يجاوب معايا هيبقى الإجابة زيا مفرد مؤنث هيبقى الحل الصح بتاعها ميا صح عشان دي من أفراد العيلة بس المفرد libro è interessante suo il suo la sua تعالوا بقى نفكر مع بعض libro مفرد مذكر يبقى احنا ممكن ناخد يا اما الاجابه الاولى يا اما الاجابه الثانيه برافو عليك ليبرو مش من العيله يبقى يتحط انطونيو فيرجولا كوم ستانو جينيتوري سو لي نوستري اي توي طبعا الشيء المملوك هو الجينيتوري الوالدين جمع مذكر وفي انطونيو بعد فيرجولا يعني تو برافو عليك اي توي تمام La lezione d'oggi è finita. Spero che sia utile per voi. Ci vediamo alla prossima puntata. Grazie.